بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم. وبعد، الحمد لله الهي باكم مهدسن، الهي باناكم مارتي كم مهدسن. اولا مساجدكي سعد بن معاذ نور دمبيي سي خير سي وناكسن نوغو دمبيي، الحمد لله الهي باكم مهدسن. بعد مهد الله كدب وحن مهد اسو جيدنيا دتكي كقيب قاتي علمدي iyo ganacsatadii khayr allah siiyay barakada badnayd ee ka qayb qaateen ayaan u mahadcelinayaa ilaahayna ajirkooda xasanaadkooda ha ugu kabo maalinta yowmul qiyaamo marka insha allah barnaamijkeena barnaamij gaaban uu iska noqon doonaa wuxuuna noogu socon doonaa sida intan soo socoto kow masaajidka iyo warbixintiisa oo injineerkeennii yaraa oo noo dhisay khayr allah siiyay da'da yaraa allaha barakeeye oo nala joogo isagoo warbixin yar oo kooban naga siin doono kadibna insha allahu ilaahi diraado culummada iyo shuyuukhda ay isku xigxigi doonaan qaarna ay u duceyn doonaan insha allahu dadkii ganacsatada ahaa oo meeshii dhisay kelmadna uu sheekh noogu qoran yahay oo kelmad noo jeedin doono khayrka in laga qayb qaato iyo sadaqada iyo maaragtay masjidisida iyo wanaagga uu leeyahay uu noo sheegi doono insha allahu ilaahi duraada. Haddana waxaan kusoo dhaweynayaa injineerkeena insha allahu yuusuf jazakallah khayr. Soo dhawow fadhigan quruxda badan ee iskugu timid culimmada iyo odayaasha iyo ganacsatada iyo dhallinyarada kale walaalahay ah dhammaantiin waxaan idin leeyahay asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh. Intaas kadib sheekh maxamed cismaan siduu sheegayba barnaamijkeen uu koobnaan doonaa aniga roolka aan maanta ku leeyahay kulanka mid waxaa waa iska fudud oo aan ka hadli doono shaqadii yareyd ee quruxda badneyd aan qabannay iyo kharashaadkii ku baxay. Shaqadu waxaan u kala qabannay waxay ahayd laba face oo faceka koowaad aan ka shaqaynaynay derbiga gadaal because xilligii intaynaan dhisin ka hor derbigu ciid ayay ahayd keliyata oo ilaa lix mitir marka waxay sameynaysay way soo qudmaysay dama uu roob da-o way soo go-aysay soo go-aysay marka waxaa halis ahayd inay sii socoto oo guryaha geeska jiro iyo masaajidkaba ay halis ay gelisay. Markaas markaan faceka koowaad ee qeybtaas aan dhammaynay kharash waxaa ku baxday derbiga facekiisii hore lacag 16,500,000 oo waddanka uganda shilinka ah. Marka faceka labaad oo sheekh maxamed cismaan sheekh maxamed iyo culimmada kale ee tawxiid ay gacan weyn ka geysteen qeybtii labaad waxaan ka shaqaynay inaan derbiga ku wareejino masaajidka oo dhinacan aan dheereyno dhinaca kalena aan derbi aan ka dhisno ganjeelka in laga shaqeeyo in iridda laga soo galo iridda laga shaqeeyo in birahaas meesha baglarka loo yaqaano in meesha sida loogu xiro ayaguna marka iyadoo faceka labaadna markaas ay ku baxday lacag gaaraysa ilaa 18,000,000 oo uganda shilinka ah. Marka qeybtii hore kharashka waxaa waaye waxaa gacan la xalli ka geystay rag also combaniga dhismaha director ka ah sidoo kale oo tahliili ugu horeeyo oo arrintaasi u istaagay oo facekii koowaad. Marka faceki labaad kharashaadkeeda inta badan waxay ahayd miduu informationkiisa uuna siin doono sheekh maxamed cismaan. Marka waxaan rabaa sidoo kale inaan u mahadceliyo dhammaan ganacsatadii iyo culimmadii iyo dhammaan intii gacan ka geysatay inay shaqada sida quruxda badan ay noogu dhammaato. Waxaa waaye waa wax meel wax lagu baxsado meesha ugu kheyrka badnayd ayay waxaa waaye ganacsatada ay ku baxsatay. Anaga dhallinyarada wax baratay ee reer Kampala haddaan nahayna waxaa laga yaabaa dhanka jeefka inaynaan wax badan contribution ka samaynin laakiinse inaan xooggeenna iyo waqtigeenna iyo caqligeennaba inaan ugu deeqno aan sadaqa ahaan ula baxno in wixii communityga ee dan u ah masaajidada dan u ah inaan annaguna gacanteena ka geysanno wixii kaalin nooga soo aadan ayaa insha allah ka shaqayn doonaa sidan haddaba aan sida quruxda badan aan uga qayb qaadanay arrintan. Dhammaan waxaan leeyahay kasoo qaybgalayaasha aad u mahadsantiin. Asalaamu calaykum waraxmatu. Alaykum asalaam waraxmatullaahi wabarakaatu. Shukran jazakallah khayran injineere, allah ku barakeeyo. Maaragtay waxaa haddana noogu xigi doono insha allah ilaahi diraahdo sheekh cabdirashiid, allah barakeeyo, oo asaguna kelmad noo yiraahdo bal maaragtay oo nooga mid ah
رجع جن عصت هذا كقريب قاتي مساجد كده سديس ما شاء الله هذا ناس جانا قال جوجو هي جن عصتها الله بركه يو رنتي شيخان شيخ عثمان بارنت وانا قبت إيسا إيه ماذي حفظ كيوي ما دو يري مساجد أنا وريك ناجرتا وكوي الله مينغو وأنا وحنا قال قبتا مركا أنت أود يدي إن شاء الله وأقدر صدي إلى يا قبلو مركا إن شاء الله هاد حقا حارك مساجد ك قيبت الدربي جوا والنظام في عم بالو سمي وحنو دي ما دو جودة هنو مالين إنتيري ديزاين كم عرفت بحقا نو دي ما بانو مالين يا مركا حقا وحبات دي ما بانو مالين حقا قبيا كوتشتا إن شاء الله فيس كلا بانو عم بالله ودونا أنا أتمنى أستمع على هذا إن شاء الله إن حقيقة بقاطن جعله إن شاء الله مركا جودة هذا قبنا دونا مركا إيجو تشتا إيجو أنا إيجو صور دونا الشيخ محمد السلام عليكم جزاك الله خير الله بركه يو الله بركه يو تذكي آت كنوع دوغة فضة أيو كم إذا إلهي بركه يو جزاك الله خيرا هذا وحوين كل كمر دمنا أن رينج جاس ولا مري يمر واحدة إيو درين تا كربيت كم أوجي وحوين هذا مر دمنا إنت أصلا إن شاء الله ودت خير قبو يا لوه للدونة إلهي إن هن مرتي هبركه هذا نوحان إن شاء الله وجود بيا دنك علوم هذا مرتي شيخ محمد إنه كلمة نوير هذا أرت الشيخ حسين أنكور مريا إن شاء الله لدرجة كلا خير الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى صحبه وسلم وما هتسنتين دمان علم ماذا إيو قنع ستة إيو لأن أنت جماعة مسايدك كل وين بوحان لها إيو ما هتسنتين إلى هنا هيدن بركة إيو كل حيلتها هاي مسايدك دور نوع سوق جرادات وعدتك قعنتك هايو dibaatadii si iyo waxyaabaha ku yimaad ka shaqeynayo wax u baahan yahay u raadinaya oo ummada Ilaahay wax si u dhaxgelaya ajir gooni ku leeyihiin qofna waa qofka wax la baxayo jeebkiisa wax ka bixinaya asagana ajir uu ku leeyahay qof waa farsamay qaanka aqoontiisa ku beelay oo saxay oo meesha u baahnaa dhisay asagana ajir uu ku leeyahay dhamaantood waxaad ogtihiin masaajidku waa bayd Ilaahay qofna malahan waa loo wada siman yahay إلهي بالوعى بذا إلهي نوح القرآن كوكوري وأن المساجد لله فلا تدعو مع الله أحد مساجد إلهي إسكالي قفك لكو أحد كالها لو ذا جننا ما دام الشيء إلهي لو أضيفيه لو تيريي أساك لي العبادة سلقو السمايو قفو الباء كقيب غاتي وحن إلهي وبرينا إلهي سبحانه وتعالى ميسان كحسنات كأجر كيس أساره إلهي نكاقبله قفو الباء ساك إلهي قررنا إياه نسبة أكلي هاي إن إلهي أبركيه أبلاليه ما لنت قيامة نخاوس كيس مظهر صدق إلهي وقد قوى يعني إلهي قبرينا وصدق جارية وعندما نينين الله روا قفك إنه قفو الباء كوفكرو إنتو نولي هاي وحاو بحصده أي وحاق أوليه قفك وحاو وحاو سو الله بحدون مكو دو جوغو أي صدق جارية وي صدق جارية مركة وحال ربا هدي مساجي تهاي هدي تعليمات بحزتها هاي هدي أي تهاي مقرتي أولاد ونكسنات كتكتي وحاضر دم وصدقة جارية مركز صدقة جارية ذا يوقع ريا على قضاء هديت هاي هديت أقول ابن سبيل كلاديسو نوعية بدن إلى هذا وحوق ريا مسايدك أنت مسايدك الوعى بودا الإله الوعى بودا الوعى بعد السنة الودو كنا يو أجر باك هذا صعنة هذا هل بلوكيت كودرست هذا هل مارتة هل فرصة ما كودرست هذا هل بقول الدولار كودرست هذا بقول سيلن كودرست أجر كده وقوس صعنة هذا نيو ونكسن لتمات أسوشيلن كأول حلالها مرك إن شاء الله تعالى دمان تين إلهي بن كبرين إنه نقبله إلهي إنه نقدر قوة بيتك إلهي إنه كوع بعد يستكون عرنا بيتك إلهي إنه كغيب غات وما سند جزاكم الله خيرا جزاكم الله خير شخص خير الله سيو جزاه الله خيرا كدي وحن شيخ أيان سين ناسي ولقد كجندها بالحقة ما دام وحن على الجوجو شيخ لاند لوت سكالها رولك سكالها الله بركه يو أيا نلا جوجو أو كان شيخين خير الله سيو.كم أبناء عنكي تربا فاميليا عنكي نانكي تربا فات بساجي فنيو نابوم تربا بوم جيكي كسرة تشوندو تشينو روي كرادي بوم زيكتي كونو تربا دياري بانجا ديني نيو بوم زيكتي كونو كمانعا لوكالي إشفوشي نو تشكورو مبوغاندا نمو يوغاندا وانو يه ki kabora ba ebungereza wali Paris Paris yeri wali ne for a long time abashiramu try to know to salida aba kristayo na bakatuli
basoma ku Sunday fetwe tulina okola ibada eswala emirundi etaano olunaku twagala nyo kapaka atuwe kifo wetuba tusaliranga nga tuzize okukika naye nga tutakifuna kukifuna ekifo kino mwakikoze nsonga nkulu nnyo abantu abava ku Bulange wali okujja okusaalirawo dhuhuri asiri neswala endala olwekiba ne beebaza nnyo nnyo tuli basanyufu nnyo olwakino n'amaanyi sheeka oyo gwatadde muli bandi abalala okulongoosa ekifo kino kituuka ku stere dino nze ndi musanyufu nnyo ku lwange mungu abasasule musera era nsaba Allah asasule engeri esinga obulungi inshaallah. Tubuuza nti abantu bakyakiika bakyajja ne bakiika ku Bulange abakimanya nti waliwo obuzikibakimanya nti omulangira mbuga kibuli yenyini yajja okugulawo omuzikiti guno kyayongera okubasanyusa ennyo era mukozi nekusaanira nekusaanira kibuli nekusaanira ebifo tuvuganya ne Rubaka Cathedral na Mirembe Cathedral eno yo Cathedral yaffe ng'abasiraamu wano abajja okusaala nolwekyo kirina significance y'amaanyi okulaba nti ku kitebe kya Buganda wano waliwo omuzikiti ogulingako tulina okwenyumiza ku amaanyi nesebo nebaza nyo amaanyi gemutaddemu ate nemusuubiza okukola oluvannyuma inshaallah sebo mwebali nyo بسم الله الرحمن الرحيم الحمد لله وضيق إلى خير السيو وارنتي أرمو حكاها لأد مهموه قفك بلوك قرنين إنو حلقة يبا إنو سين قرنين قو حليت مكور آد بان إيقا مهد علنين أنيقا إيه فامل كيقا دادك شقادة عن قبتي وهاد مسايد كان إن لنظيفية أما مسايد كان لديسو ولهاقا جيو لسيقو رحيو wuxuu yiri masaajidkan Uganda wuxuu ku leeyahay ahamiyad aad u weyn ayuu ku leeyahay taana waxa keenayso masaajidkan wuxuu yiri wuxuu ku yaalaa boqortooyada boqorka xagga uu degan yahay dhinaca Lubiri laakiin dhinacaan ayaa baarlamaanka ahaa marka muslimiinta sida gaalada ma ahan gaalada axadaha kaliya ayay kaniisadaha tagi jireen marka maadaama salaad kasto anaga aan ubaahna inaan tukano wuxuu yiri qabaaisha qabaail bay leeyihiin bagaanada waxa wadanka inta dega weeye marka qabiil kastana wuxuu leeyahay oda dhaqameedka waxa odayaasha markay imaadaan oo baarlamaanka u imaadaan rag muslimiin baa ku jira oo hadda butaanbala iyo meelahaas ka yimaada iyo meelo badan marka raggii muslimiinta ahaa meelo ku tukada maysan jirin marka markay imaadaan boqorkay u sheegi jira meelaan ku tukana rabnaa waxaa meel hadda lama hayo marka waxaana ku xoog badnaa boqortooyada marka kiristaanka oo dhinacaan hadda rubaaga iyo mireenbidaas kale iyo kaniisada ka dhisan waaweyn marka muslimiintu waxay hadda dhul lama hayo marka isaga maadaama uu ma aragtay ka agdhow yahay faamilka meeshan ay degnaayeen ayaa wuxuu yiri 20 sano hadda ka hor mar buu sheegayay 20 iyo 5 sano ka hor baan ma aragtay waxaan ku dadaalay inaan meeshan ka dhisno ma aragtay masaajid marka raggaana waxa weeye Soomaali ma ahano fowdada waxa waa la iska ilaalinayaa marka raggii ilaa la isku raacay in meesha masaajid laga dhiso waxaana yimid dadkii boqortooyada ku jira oo reer Kibuli ah oo waxa waaye Najibinge Qaasim Najibinge oo hadda ah ragga ma aragtay boqorka ee ilmaadeere yihiin iyo walaalkiis ka yar baa masaajid ka furay marka masaajid meesha boqortooyada u dhow hadda weli waa yimaadaan odayaasha ba ka yimaadaan waxay ogyihiin hadda masaajid baa meeshii ah marka ay imaadaan masaajidka ay ku tukada maalmaha ay joogaan ama dhuhur ama casir aadna waa ugu faraxsan yihiin buu yiri marka masaajidkan marka loo eego reer ahaan reerka bagaanada oo inta degan wuxuu u yahay masaajid ma aragtay muhiimad leh oo weliba taariikhi ah in dhulkii u dhowaa baarlamaanka iyo dhulkii boqorka laga helo masaajid ayaa ma aragtay arrin aad u weyn ah marka alxamdulillah maadaama annaga meelaha aan degannahay waa Soomaalida hadda Sheekh Maxamed Cusmaan iyo ragga kale aad bay masaajidka maaragtay u tacmiiriyeen oo masaajidka u kobciyeen marka jazaakum allahu khayran baan leenahay baaraka allahu fiikum odaygana xaaji maxamed kaya waa u duceynaynaa runtii ilaahay subxaana watacaala ha ka abaalmariyo isla maanta waxaan ka hadlaynay waxyar ka hor sheekh cabdirashiid waxaan ka wada hadlaynay masaajid kalaa ku yaalo masi sayidna abubakar oo isagana ku yaalo kololo waxaa maynaa boqocada kaliya 1 million dollar waa mise ka badanba
سوما هل مية دولار وهي دول كلية ها مكانين بقى سجنا يوغاندي سو مسلم حاج عبد الرحمن بالداسقة أيه وحول كاس وحولية هاي وقف بيجي هذول كهال وحكوية لا حافظ أو سرسة كم بلو كوية لا وقف بيجي ذك والله يا بين وريه وكم محمد حبي محاني كفلا يا بري ها محان لو كفلا يا حتى إم سعيد لقد لسه وقت بقاضته ودرس ك نمن وزراء كجرا نمن عادو سرايا كجرا وحيلا إم سعيد يا لكين حافظان حافظان حافظ مسعيد معها ذك أنا وصل بضنايا لكن إلا وحارس الأذى محكمة أخيرا مسايك وعلى أقوله مسايد بهد ماشي ومسايد ما قف كسوح وبحصدوا لي هاي جزاكم الله خيرا إن شاء الله أنا أدعينا شيخ وبارك الله فيه جزاه الله خيرا شيخ محمد إلهي بركه وأرسل شيخ محمد إن شاء الله حاجقة إلهي بركه إلهنا كأجرسيه كدب وحا كلمة نوغو حكتو إن شاء الله شجيس عده أيان كسور وين يا إن شاء الله على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين ما بعد السلام عليكم ورحمة الله وبركاته قلت وحا فرحتي يا ما أظن فرحتنا مزايد كان أنا مالتي وهريسوني ما أظن خرقي يدبا أنت بحي هذي حتى اللي هجاجي يقارب أنت المرة الجري ولي مساجد وما يشوف حتى بوين مقالة كمالة وحن كنوه لها من دور أنا ملينا صدني يوم حياة سجال سنة وملينا إيتات وين المزاي تحت أبو جمش مركا رنتي فرحان وين إيتا ما أنتوا مد صوم على المش عم كسوة بدرتي مزاي كان أي هلين أي دقي الحمد لله لكن مزاي جدا وقادة زايد هذا اللي قدر واجينا عبد الرجل وسوي شيء غير مزاي لو حجر السنة وكلت هذا المش عم زاي اللي هلان وبحي وكل يير اللي جي من الله يوسف سارنا اللي جي ويل نكان كسي ويش المركز 2017 مركا أذكي اللي جي أذكي وحول مزايد كان وحول ليه عال وحول ليه سكول وليه بريمريا ومدرسة وليه وحواي ومساجد يعني نل وين وليه وعوري وتبرح دقي يعني تبرم هاي اللي قال سومالي ذاتين وأنا رغف في عندي وأنا بصوب ذاتين ماشي اللي قالوري والله أنا كسوق هذا والله أنا كسوق هذا زودي مفهوم ولي سومالي أنا هذا يعني والله بس أنا سنة كبعد واضح هاي سومالي هذه سومالي مركز حتى كسور نقضي أي واحد اللي يروضي وادنتي وحي بدين ويلك ويسا وبنان كجري ويلا شو عيلي هو يقول ربعي إنك وارك يعني كمان ولنا شو عنا سيد عيلي أنا اللي قوريش ما يجي ربي أنا ومد باب صوب بدنا يسام ماشي ومد نوع مد رتي وحواي حركات في حاجة مسعيدة ما كثير هذا حاجة دعوة ده إسكا ضعيف إسكا تو إسك اللي ده لكن على ربع مسعيد جدا إن عن رتا حنانين نوع بسنو ووحنا كوب بحنا أنا كيد النوت رب سبحانه وتعالى أي إسكال مسعيد وأن المسعيد لله فلا تدعو مع الله أحد أولياء الله سبحانه وتعالى سيد الرب يسكله وقول ربي رسولك العليا صلى الله عليه وسلم من بنى بيتا لله بنى الله له بيتا في الجنة قفل إلهي درت يسقره لسه قول يا الله لسه إلهي قوله يسبحه يعني مكان عبادة وقوري لو عبادة يسدوها بس أجد دوا الله سبحانه وتعالى وقوله من يسأل لي يا رسولك جلنا الإحلال وفائدة أدوين هذا اللي كان نقول كأصدقاء سوشي عبد الرجل فنتي وحواي وارنجيس حولان وحواي وارنجيس هلو بركو لنتو وقالوا 1 مليون كاس قوية هاي معي هذا اللي قدو هذا اللي قدو وانا لحنا وانا كالقاتي مالك اللي قادة قار قمري اللي قيا بين الوحب كويني قمان سيقن ديلان كوبا محاي ذو وانا ميلو موقبه لكن ما انت السيقو حيا وقال له هدو وقفضه وحو انه وانا صدقة تجارية قبرك يوكوه لي إلى قيام الساعة اللي صوص عارقوه لي هو صعنا يا حجر كيس وكل راحي سنة كنت وحو مكان آت وعجيبة وانا وانت مالك هوري وزيق ودعينينا شيخ محمد مجيبه شيخ محمد كايا بارك الله فيك شيخ محمد كايا جزاك الله خير بارك الله فيك ورب سبحانه وتعالى وحوي ديننا وويل وهي لبانتي ان وحا وباهن هي ربنا توفيق دنا وافجي رب سبحانه وتعالى وحوي ديسنينا انه مخي هذا اعمالنا وكدغو اعمال صحيحه ورب سبحانه وتعالى ونغا اجرسي اعمال بدنا لا قبنايا هدو وحا واي وا يعني وان غوبيا عماش قفك هذين إخلاص أي زكاة هين وحوي هدو وحوي قفك أكبر ما نسا رب سبحانه وتعالى نوجد قبض بحياة رب سبحانه ذات جيسا يعني اللي هو اللي بانه الله سبحانه وتعالى متك سوى حكي جيسني
ربي سبحانه وتعالى هسيب هذا مالكيسة ربورتي سوكيلة يا شاء الله تعالى وحن لأن هاي مساجد مركي الله بالصباح الله بهاي دعوة يعني كم وقت وحن مساجد وحن هاي نوادي سينا عنك لكن إن اللي يرد أن يور وريكان يور كستموي وتمساجد نحذر وصورة قلمة صورة قلمة رتي وحياة رب ليابلي أيام كل كل ما يا ما لاقار ساكا أنا قوي يا أبو نافك يا سحافدي ديك سوتين حافد مركان كسوب هاي أيا واحد لكل مرة اللي يران ما أنت هاي إسلام وإيمت وصومالي وإيمت قعدت كواي إلم إلم اللي كوراي مت سوق كسوق اللي بتوك السموت سوق كسوق اللي كسموت وادن لمن كان سنة كاس عن جوعي أن كتير تعب يارو كمل والله وركوا يرجع وكبا مركان سو مال وكبر وعي أقول وحنا ورد ورد حبتنا ما إله يا وارك هاي رب سبحانه وتعالى ترتيب كعوسة على بتاع قول بس لك برد ما هو نقول وعي شيء وعي وعي أنت سواق لي أنت ما كان بدأ واحد سواق شر لمن رجع خدمته كمدة أو كسموه وتان أو سدها الله بقى أو معي هذا علوم هذه إلا سعدان ولي بقى إخواني حجر أردت أن دم جاب كأم كسوم هذا أنا كواحد لو يقي وقت جي يعني واحد لو ليه جري تيبة تليان تتكلم على قادة جري تليان يا قادة جري نما كل لا جان قادة تليان يا مرك قادة جري دم جاب كاس واحد ليه جري نكان واتيبة تليان وقال واي قال النور على ليه وقال لهم نسبي دي بتلاني ما دي اللي يدان مغشو وعلي رادا وانين اسكياليال قال ايال ليجر ضد ايال قطع سورة جري عن بدني واجي مركي قبسدين ملتاري هو دكا وقال في عنا الله قرشان الله نمكي بيت كو بسكا ايه ودك هستي مركاس مركي ودك اللقاء ساري ويارات عنت ويسو يارات لو ودك اوحا اسكيه ترقى هستي نوع والبالي بيت كو بسال ليجر لكن وحا وحا يمحي تيه وحا يكوين بدين تلاني يهودي لاية وهاي لاية جرمن وهاي لاية فرنسيس وهاي لاية أمريكان وهاي لاية سواء سواء عدانو نن أيه هاي أكو كل مجري وهي ورشد ودك وقيا لي قال هاي وهي سكول ودك وقيا لي قال هاي اسمه تال وح ودك وقيا لي قال هاي يك معمول كتير ك يعني دغالها يك هسه بنجيبه يك على هاي بيت كوب سال لي جرمن نماكي مركا اللي تدعوى وذين مركا صار هذا فهم أيوه لكن مركا اسمه فهمي بكل لقى خسارة ودك مالنا لقى خسارة حكمنا كنا عي هل مالنا لقى الدوري ديال لقى خسارة حوريد ولا لوري ولا قرمي على ليش حوري لا قرمي على ليش كعانكو حوري أو قرمي هل لوري أكتي قرن كان لوري كصومالي حوري كده هي كانت ديالها لو قري ولا الدوري ليه فما لقى تجي في مشين أربعة بس ويا رادي ده بقابيد حوجا ياري كصهري إنه إسكال يا السوقين أو إسكال إسكيلا أنت إلى يا نعفي لكن وحاي واحد بدنا نجي. سوالف ما كان كنا نقضي. أيام واحد تجي. يضو أول واحد دتك سواح النيجيري محيه هذا وتيبة تلاني النيجيري. يضو حتى علماء دي خميس بقى كسوة بحان محيه المساجد ده. خميس كأي مرة حسارنا يعني يقص عنا بعض. وبيه وبيه وبيه. يبقى يقص عن. جدات كيلو مغيا. أرد واحد بعده. أرد مركي بعده. ما يتك ميلك السي كده حد. ما كان متكبر أو حار كي البيه يعني لا يفوز بدون ميل عن. بالك السوبر دوت. أردت واحد رأي إن بحاجة دعوة إن وحي وصين قوة وعلى من أدو خابتر وعلى غير رواق ولو ماذا بركة أرما إن الجهد أو كبه عنه أو أرما مساجد هدان هلني أن دتك أشياء إنه وحلا إلى هذا وحاجرة معاسي وحلا إلى هذا معاسي إن دتك الوضع تعفيه وأرما خطرة بس إبدا إلى هذا معاسي إن أمد الصوماليات أمد الصوماليات ذات إلى هذا مركة حاجة تي مركة وحان وها معاسي معاسي وحيو يغانا بالشيء وحيو يغانا زين وحيو يغانا معاسي ذيك وحكا لما يغانا وما يغانا وحق الله لوحي ربي سبحانه وتعالى وكعرونا أيام معاسين لك ما نعكر حتى علم ذلك وعربنا مركا مسايدة دان اسمه إن نحن وضعنا مغلنا أي كم مغطو دعوة أي كم مغطو إن شاء الله بارك الله فيكم وهم حياة علم هذا مسؤوليات سارة واي أولاد دان حبابا دي إنا وحكا خبرنا بارك الله فيكم جزاك الله خيرا شيخ حسن ندعي مركا دعاء هذا يقول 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 دعاء بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم مركو الله سبحانه وتعالى ما هذا إسكاله ضمانته سببته السجع الحمد لله وحول باء ما عرتي وأنكو صورنا السجع نسيي هذا إنما أجرته ضمانته السجع ما عرتي نوقل الله يستي مركو أنا أسوق ما هذا النا أنت كذب وحن مالنا هذا الكوا صور ضمادي واسك جب جبو الله بنا يسلم مالنا جردو الدولة إرادو لكن تاريخه أو مسايد كان عندي درس بالله مسايد
صلاه بدل ما كنت كذا مرمر عشاء المغرب كاي وقبتها ان هنتي ان هذا ركت المساجد قروح سن او دير له او محوا هاي الباء جنجل له او بعد ركتين هداد مال له هذا سدوا ها واتخنح له هذا هنتي الله سبحانه وتعالى وحويدي سنين هذاك هوشاس واستاغي او محوا هاي وقمي او هوشاس مارتي هنتي اني ماشي سو غارتو مسايد كان صانو قروح سنادو قيب كجست وحنا لنا إله سبحانه وتعالى ميزانك هذا حسناتك الله وقدره سببته أو حاوية لنا على وقدرنا مسايدك حاس له قريها أصغر مكوس ودمي دوران قريها دنا عكجرة مع الأول بمركو روب ده عرض ويجويس مرك الحمد لله إله وعم هذا سكله وحن إله سبحانه وتعالى ودي سرنا إن عدك استوى قب قادتي يعدك استوى استاكتي يعد استوى وح قدر ستين إله سبحانه وتعالى ميزانك هذا حسناتك وقدره ووجه الرئيه أضغط لك بحيي حاجيك وانا جماعته كمدي هي وكنت كذا حاج محمد وكنت كذا جماعته كمدي هي اسوغ وييل اه وحنوسن بوصلاه صوت كذا جماعات كيماده marka waxaan leenahay ha lagu daydo dadka dariska ah iyo dadka muxuu ah msaidka ugu dhow msaidka la soo amray insha Allah duulay raado marka ducada waxaan siinaa sheekh Hussein insha Allah naga aqbalo wanaaga iyo khayrka iyo msaidka dhismadiisa iyo sadaqadka lagu rabay juhdiga la galiyay ilaahi miisaanka xasanada ha noo saaro intii la baxdana ilaahi dambigooda allah ku dhaafo ilaahi anagana naga dhigo ku cubaadeysto camar beedka ilaahi naga dhigo kuwi maaratay ku cubaadeysto oo maaratay marqaati u noqdo ilaahi naga dhigo ilaahi dambigeena allah dhaafo dambiga waalidkana allah dhaafo ki mushaaqdi daawadi umaldi kasoo dhaqayda allah u dhaafo ilaahi khatumada noo saagaajiyo khatumada khair allah ka dhigo wabillahi tawfiq assalamu alaykum wa rahmatullah